جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ ساڑے نال جناب حفظان مغل صاحب موجود ہے، کیمرہ انہاں نے ہتھ چ ہے، ساڑی ویڈیو نال ہوئی تے بنانے پے۔ تے اے ساڑے نال موجود ہوسن جی۔ تے اج اساں جلساں جی انکر شاہوے پر جلساں جی۔ تساں پہلے دسیا سی کہ جدوں پانی اوپر ایسی ہے تے اساں اس جگہ اچھی تے ویڈیو بناساں۔ تے کوئی تھوڑی جی ویڈیو اساں اپنی چھترو تو بھی بنائی ہے، باقی کوئی تھوڑا جہا میرے نا تساں کی ویو بھی دساں۔ پھر اس تو بعد اساں جو شاہوے والا جڑا ایریا ہے اتھے تساں کی او ساری ویڈیو بنائی تے دساں۔ تے باقی شیر آباد، عبداللہ نگر، اتھے بھی پانی کافی زیادہ آئی گیا، بند نے دوسرے طرف چلا گیا پانی۔ تے او بھی تساں ویو کراساں، باقی رستے نا ویو کرانے آں۔ تے جڑے سارے کوئی مناظر ہوئی سکے سارے سے دساں، اور امید کرساں انشاءاللہ تساں پسند ایسن۔ جی تے میں تے محمد باقر آئے آں موری آلے نکے اپر۔ تے اتھوں تساں منگلا ڈیم نا تھوڑا ویو کراساں جی۔ اس جگہ پر اساں پہلے تساں کرانے رہے آں، لیکن اس ٹائم پانی نیچے سی۔ ہن اس جگہ پر آئے آں تے الحمدللہ بارش بھی شروع ہوئی پئی۔ اج کافی دناں تو بعد بارش نا نزول جاری ہویا جی۔ پہلے کافی زیادہ گرمی سی، ہفتہ ڈیڑھ ہوئی گیا، بہت زیادہ گرمی رہی۔ تے اساں اتھے آئے آں، نکے پر موجود آں اور الحمدللہ ہن آہستہ آہستہ بارش بھی شروع ہوئی پئی ہے جی۔ اساں ہے کہ نال ہی پھرساں تھوڑساں، نالے کو تساں کی تھوڑا جہا منگلا ڈیم نا ویو اس جگہ پر کراساں۔ جی تے ہن میں اس دوسری سائیڈ پر اتھے نیچے آئی گیا جی۔ موری محلہ بٹیاں تو نیچے تساں کی منگلا ڈیم نا ویو کرانا آ پیا جی۔ پانی تکی سکنے ہو کتنا زیادہ اوپر آئی گیا ہے اس جگہ پر۔ تے ہن بارش تیز ہوئی گئی ہے جی، اور بارش نے موسم وچ اساں تساں کی منگلا ڈیم نا ویو کرانے آ پے اپنے چھترو ڈڈیال آزاد کشمیر وچوں۔ تکی سکنے ہو کتنا زیادہ پانی اوپر ہے جی۔ منگلا ڈیم نا اساں اس دن بھی تساں کی ویو کرایا سی۔ باقی تھوڑا تھوڑا سورج بھی تساں نظر اچھنا ہوسی اور بارش نا نزول بھی جاری ہوئی پیا جی۔ جی تے اساں اتھے میرے چ موجود ہاں جی۔ پہلے اساں اپنے چھترو ڈیم نے حوالے نال کوئی ویو تساں کرایا سی، اس ٹائم بارش بھی ہے سی۔ تے ہن اے آ کہ موسم تقریباً صاف ہونا پیا، تساں تھوڑے بہتے بادل نظر اچھنے ہوسن، لیکن ہن موسم صاف ہے، بارش کونی، کوئی تھوڑی جی بارش ہوئی۔ باقی اساں اتھے چھترو میرے چ موجود ہاں، جانے آں پے جی اساں انکر سائیڈ پر۔ تے تساں کی اساں دسیا سی پہلے بھی کہ اساں اج جاساں شاہوے پر، تے اساں انشاءاللہ اتھے جڑا پانی بہت زیادہ آئی گیا، اس نے حوالے نال سارا تساں کی ویو کراساں۔ اساں شیر آباد، عبداللہ نگر تو بھی تساں کی کچھ ویو کراساں، پھر نال ہی اساں شاہوے پر جلساں اور شاہوے نا سارا ویو کراساں۔ تے باقی اے تاں باڑیاں چیک کرو، انہاں وچ انہاں لا شالا ماری چھوڑیاں نے۔ تے ہن آہستہ آہستہ باڑیاں تیار کرنے پے۔ انہاں نے مین وجہ اے ہی ہے کہ اگے ہن جڑی کنک ہوسی ہے جی، موسم اچھنا پیا تے راہی وغیرہ نا، راہی شاہی ہوسی، اس وجہ تو اے باڑیاں جڑیاں ہن آہستہ آہستہ تیار کرنے پے۔ پہلیاں ہلاں جڑیاں باڑیاں وچوں ماری چھوڑیاں نے۔ اے نال تساں کی اساں تھوڑا جہا میرے نا بھی ویو کرانے ساں پے۔ تے اس تو بعد مزید اگر سکے سارا ویو کراساں۔ اج شاہوے آلے ایریے نا دربار اپر اساں جانے آں پے، اس حوالے نال سارا تساں کی ویو کراساں۔ امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ جی تے تساں کی اے گیٹ نظر اچھنا ہوسی جنازہ گاہ انکر فی سبیل اللہ۔ اے جناب، اے گیٹ دسنے نی اصل وجہ اے آ کہ تساں کی اساں منگلا ڈیم نا پانی دساں، اس گیٹ نال اے نیچے تساں کی نظر اچھنا ہوسی، اتھے تک منگلا ڈیم نا پانی پہنچی گیا جی۔ اے اگے سابقہ شیر آباد عبداللہ نگر نا ایریا، تے تساں تکنے ہو پے کہ اس جگہ اتھے تک اے پانی پہنچی گیا۔ باقی اس گیٹ نے اگر اس طرف اساں تکاں، اے جڑا رستہ اگے انکر سائیڈ جانا، اس نے نیچے اے وی پانی تساں کی نظر اچھنا ہوسی کہ اے سارا پانی جڑا ہے، اے منگلا ڈیم نا پانی ہے جی۔ تے تساں خود اندازہ لائی سکنے ہو کہ پانی کتنا زیادہ اوپر آئی گیا، ہالے وی 2-4 فٹ اے مزید اوپر جاسی۔ تے اس جگہ چ سارا اے پانی ہے۔ تے باقی جناب، اے ایریا تساں کی دسیا اساں، انہاں ٹالیاں کول نیچے جتھے تک اے قبرستان آلا ایریا آ، تے اتھے تک اے نیچے پانی پہنچیا وا۔ ایدیوں اگے اساں مزید تساں کی ایریا دسنے آں، تے پھر اساں شاپ اپر جلساں جی، نکے پر، تے اس جگہ تو تساں کی منگلا ڈیم نے حوالے نال ویو کراساں سارا۔ تے ہن مزید اساں اوپر جلساں، اے دا حفظان صاحب ساڑے نال موجود ہے۔ تے بقیہ جڑے مناظر ہے، او وی تساں نال شیئر کرساں کہ پانی اتھے تک ہے، تک اساں پہنچی آ جی۔ تے باقی اساں سابقہ شیر آباد پہنچی آئے ہاں جی۔ تے اگے تساں کی اساں اس سائیڈ اپروں ویو کریا سی پانیاں نا، تے ہن اس جگہ اپروں اگر ویو کرسو تے پانی او کافی اگے تک پہنچی گیا جی۔ اے جڑا اگے تساں او پانی نظر اچھنا نا، اے پھلے آلا روڈ جڑا جانا، اے اس نے نال اک کسی چ پانی موجود ہے اگے تک۔ تے اے جڑا ہے نا تساں کی پارک نظر اچھنا ہوسی، تساں کی اساں پارک نا پہلے ویو کرائی چکے ہاں۔ اے نیچے جڑا ایریا ہے پارک نال نیچے آلا ایریا، اس نے تساں کی اے پانی نظر اچھنا ہوسی، کافی زیادہ پانی آئی گیا جی اس جگہ پر جی۔ عبداللہ نگر، نیو عبداللہ نگر۔ اساں اس جگہ پر موجود ہاں جی، جتھے اے دکھ اے ڈاٹھ بنانے سے پے جناب، تساں کی اساں ویو کرایا سی۔ اس جگہ پر موجود ہاں، اتھوں تساں کی پہلے ویو کرانے آں پے، پھر اس تو بعد اساں شاوے آلی سائیڈ پر جلساں۔ باقی اے دا حفظان صاحب بھی ساڑے نال موجود ہے۔ تے اے نیچے جناب اس جگہ تساں جڑی جگہ نظر اچھنی، کچھ ٹائم پہلے اساں جدوں اتھے آئے ساں تے اے جڑے نیچے اتھے گراؤنڈ سی، والی بال گراؤنڈ، لڑکے اتھے والی بال کھیلنے سے، تے اس ساری جگہ چ بھی اتھے پانی آئی گیا۔ اور اے پانی اس سائیڈ اپروں اچھنا۔ جی تے اساں ہن جڑے اے روڈ جانی ہے جی انکر گاؤں، اس روڈ پر اساں موجود ہاں جی۔ اساں اپنا سفر شروع کیتا وا، اساں جاساں جی شاوے پر۔ تے اس روڈ نا تھوڑا جہا تساں کی اساں ویو کرانے آں پے جی۔ اے انکر، بڑی انکر اے روڈ جانی اور نال ہی اے شاوے آلی سائیڈ اپر بھی اتھوں روڈ پھری جانی ہے جی اس روڈ اپر۔ تے اس روڈ اپر ہے ماشاءاللہ بڑی سوہنی پیاری کوٹھی تساں کی اے نظر اچھنی ہوسی ہے جی۔ اس روڈ نال بہت خوبصورت اور بہت پیاری کوٹھی ہے تک بنتی بھی ماشاءاللہ جی۔ جدوں اس روڈ پر تساں انکر سائیڈ جاؤ نا تے اے رستے چ بڑی پیاری کوٹھی بھی موجود ہے جی۔ تے اساں جانے آں پے جی شاوے پر، باقی اتھے پہنچی تساں ویو کراساں۔ چلو جی اساں اتھے نیچے پہنچی آئے آں، او پار تساں کی دربار نظر اچھنی ہوسی، اساں دربار آلی سائیڈ پر جلساں، لیکن پہلے تساں کی اساں اس جگہ پروں اے ٹہنی نا ویو کرانے آں اور نیچے تساں کی منگلا ڈیم نا ویو بھی کرانے آں۔ اے تکی سکنے ہو کتنی زیادہ اونچی اے ٹہنی ہے۔ اور باقی ماشاءاللہ اس جگہ پروں منگلا ڈیم نا بڑا سوہنا اور بڑا پیارا ویو ہونا ہے جی۔ اساں موجود ہاں اتھے نکے پر، شاوے آلے ایریے چ اساں اتھے موجود ہاں، جتھے پار تساں کی اے ٹہنی نظر اچھنی ہوسی۔ اتھے نیچے اے دکھے بھائی اور کوئی شکار کرنے آلے آئے وے، شکار کرنے پے۔ تے اساں اج اپنے تکنے آلیاں کی اس جگہ نا ویو کرانے واسطے اسپیشلی آئے ہاں جی۔ شاوے آلے ایریے چ اس جگہ پر تساں کی منگلا ڈیم نا ویو کرانے آں پے۔ تے اس تو بعد ہن مزید اساں تساں کی دربار نظر اچھنی ہوسی، دربار نے نیچے اس جگہ پر جلساں اور سارا تساں کی اساں ویو کراساں۔ پہلے اساں اس سائیڈ پر آئے ہاں کہ ادھروں تساں کی ٹہنی نا اور باقی ڈیم نا ویو کراں۔ اس تو بعد پھر اساں دربار آلی سائیڈ پر جلساں اور اس جگہ تو مزید جڑا باقی ویو ہے او سارا تساں کی کراساں جی۔ جی تے فائنلی اساں دربار آلے ایریے چ آئی گئے ہاں جی۔ او پار تساں دربار نظر اچھنی پئی۔ تے باقی اے تساں ہن چیک کری سکنے ہو کہ پانی کتنا زیادہ اوپر آئی گیا۔ تے باقی اے نیچے سیڑھیاں ہیاں، سیڑھیاں پانیاں چ آئی گئیاں۔ اساں مزید نیچے جلساں، تساں دساں، پہلے اوپر تساں کی ویو کرانے آں پے۔ اس جگہ اپروں اے تکی سکنے ہو کہ کتنا سوہنا اور پیارا اس جگہ اپروں ویو نظر اچھنا پیا جی، ڈیم نا اور باقی اس ایریے نا سارے نا۔ او اے دربار آلا ایریا انکر اساں اس جگہ پر موجود ہاں اور سپیشلی اس جگہ نی ویڈیو تساں کی دسنے واسطے اساں اتھے آئے ساں اج۔ تے ہن اساں مزید نیچے جلساں اور نیچے تو تساں کی اساں سارا ویو کراساں۔ باقی حفظان صاحب موجود ہے۔ حفظان صاحب، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ شکر ہے اللہ نا۔ تے کیا محسوس کری رہے ہو اتھے اچھی تے؟ محسوس زبردست ہے، موسم بھی صحیح ہے اج۔ جی جی۔ ناظرین تک ویو بھی صحیح ہے سارا ڈیم نا۔ ڈیم ہوئی گیا تقریباً 1239 فٹ ہوئی گیا اج۔ جی جی۔ تے 3 فٹ رہنا۔ صحیح۔ تے موسم چنگا آ، تکو ساڑے۔ بہترین۔ ویو چنگا آ، ساڑے اچھو اتھا انجوائے کرو۔ تے باقی اتھا اے دربار اپر اس ایریے چ اچھی تے کیسا لگا تساں کی؟ ادھر موسم، پہلی واری آیا میں تے ڈیم چڑھیا واں تے۔ جی جی۔ کافی بہتر ہے، صحیح ماحول والا ہے۔ ادھر اچھنے ہونے، نکے بچے اچھنے نے نہانے شانے تے۔ صحیح۔ تے باقی حالیں تساں ایک، اگر اتھا پہلی واری آئے ہو نا، پانی چڑھیا وا، جی۔ تے ایک جگہ جیڑھا پانی تساں کی ارد گرد سارا نظر ایسی نا دربار نے چارے چفیریاں، پھر تساں کی ہور زیادہ اچھا لگسی۔ جی، یہ گل ہے، بالکل۔ تے کہنے ہو کہ مزید نیچے جلیے، پھر او جگہ تکیے جتھے سارا او پانی شانی پھریا۔ آؤ جی۔ باقی فیضان صاحب ساڑے نال موجود ہے جی، اساں ہن مزید نیچے نا سفر شروع کرن لگے ہاں جی۔ اے تک اساں موٹر سائیکل اس جگہ اپنا کھلایا۔ اے بہنے والی جگہ ہے، لیکن اتھے ہن کافی زیادہ گھاہ شاہ مولیا وا، کیونکہ اے دیہاڑے سبزے والے، ہر طرف تساں کی سبزہ ہی سبزہ نظر اچھنا ہوسی۔ تے اے باقی رستہ جیڑھا نیچے جانا، تساں بخوبی واقف ہو سارے۔ تے اج اتھے اچھنے نا مین مقصد اے ہی سی کہ پانی دربار نے چار چفیریاں پھری گیا اور کافی اوپر آئی گیا۔ تے اساں اس حوالے نال آئے ساں، اساں خود بھی تکساں اور اپنے تکنے والے جتنے بھی دوست بھیناں بھرا آئے، انہاں کی بھی او سارا ویو کراساں۔ باقی اے تساں اے رستہ نظر اچھنا ہوسی، اساں بھی اس رستے پر نیچے جانے آں پے۔ اور پانی جس طرح فیضان صاحب تساں کی دسیا کہ 1239 فٹ ہوئی گیا، تقریباً 3 فٹ پانی رہنا پیا مزید اوپر اچھنے کی۔ باقی 1242 تقریباً فل پانی ہوئی جانا۔ تے ہن تساں کی اے تک اساں قریب تو ویو کراساں جی، اور اس جگہ پر اساں آئی گئے ہاں جس جگہ چار چفیریاں دربار نے پانی موجود ہونا جی۔ اے تک پانی بالکل فل ہے جی، تے اساں بالکل پانیاں نے قریب آئی گئے ہاں ہن۔ اے تک اس جگہ تساں کی اے ٹالیاں بوٹے نظر اچھنے ہوسن، ککر نظر اچھنے ہوسن، بالکل انہاں نے منڈھا نال، انہاں ٹالیاں بوٹیاں نال اے پانی پہنچی آیا۔ تے اے جیڑھا مزید دربار اچ رستہ ہے، نیچے جانا سی، پھر اوپر سیڑھیاں جانیاں سے، اتھے تک اے تک پانی پہنچی گیا۔ اے تک تساں کی نظر اچھنیاں ہوسن پوڑیاں، اے ڈبیاں وا۔ تے اے تک جناب تساں ہن دربار نا ویو کرو، چوں پاسے دربار نے پانی آئی گیا، اوپر دربار موجود ہے۔ تے اساں سپیشلی اے ویو تکنے واسطے اج اس جگہ پر موجود ہاں۔ اساں خود بھی ویو کرنے آں پے، اساں خود بھی تکنے آں پے اور تساں کی بھی ویو کرانے آں پے۔ باقی اے تکو کہ پانی کتنا زیادہ اے تک اتھے اوپر پہنچی گیا۔ تے اج اتنی زیادہ رونق تے کونی، ویسے کافی زیادہ لوگ دندے پر آئے ہوئے ہونے اس جگہ پر، کچھ لوگ نہانے ہونے، کچھ ویسے انجوائے کرنے ہونے، بیٹھے ہونے، لیکن اج خاموشی ہے۔ تے اساں اس جگہ پر موجود ہاں، تساں کی ویو کرانے آں پے۔ باقی اے تک اوپر پہاڑے، انہاں پہاڑاں پر جلنے آں اور مزید تساں کی ویو کرانے آں۔ اے تک پوڑیاں نظر اچھنیاں تساں، انہاں پوڑیاں نا اے آئی ڈبی گئیاں۔ اساں لاسٹ ٹائم ویڈیو بنائی سی تے پانی کافی زیادہ نیچے سی، لیکن اج اگر اساں تکاں تے پانی کافی زیادہ، بالکل تھوڑی جی تک گنجائش تساں نظر اچھنی ہوسی، پھر 1242 فل پانی ہوئی جاسی۔ باقی انہاں اساں ہن پہاڑاں نے اوپر جلی نا تساں کی تے پھر سارا ویو کرانے آں جی۔ تے تک پہاڑاں نے اوپر آئی گئے آں، تے انہاں پہاڑاں پر کوئی لکھائی وغیرہ بھی ہوئی وی، اے تساں کی نظر اچھنی ہوسی۔ تے باقی اے جیڑھے پہاڑے، انہاں پہاڑاں پروں لڑکے اتھوں چھالاں وی مارنے ہونے، کیونکہ پانی اوپر آئی گیا کافی سارا۔ اے تاں تساں کی ویڈیو چ نظر اچھنا ہوسی۔ تے اے جیڑھا کنارہ آ، اس کنارے پروں چھالاں وی مارنے دریا وچ۔ تے اج تساں اساں پہلے دسی چکے ہاں کہ تقریباً خاموشی ہے۔ اج اتھے بندے کونی، ویسے کافی زیادہ عوام آئی ہونی ہے انجوائے کرنے واسطے شام نے ٹائم۔ امید کرساں اج نی ساری اے کوشش، اج نی ساری ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ پہلے تھوں ویو زبردست ہوئی جانا سی، ہن اگے ککر وغیرہ وی مولی آیا۔ تے پھر وی تساں کی اساں اتھوں ویو کرانے آں پے ڈیم نا۔ اور باقی دربار نے چاروں طرف پانی تساں کی نظر اچھنا ہوسی جی۔ اے ہن اتھے کشتی ہووے تاں اساں پار جاں، کشتی کوئی نہیں۔ بعض اوقات اتھے کشتی آلا بندہ موجود ہونا، لیکن اج کشتی آلا بندہ اتھے موجود کوئی نہیں۔ تے تساں کی اساں اتھوں راڑ توں ہی ویو کراساں پانی نا۔ پانی تکی سکنے ہو کہ کتنا زیادہ اوپر پہنچی گیا۔ امید کرساں جی اج نی ساڑی ویڈیو، اج نی ساڑی کوشش، اساں اپنے چھترو توں اپنی ویڈیو نا آغاز کیتا سی، ڈیم توں تساں کی کچھ ویو کرایا، کوئی بارش نے حوالے نال وی ویو کرایا، پھر رستے وچ تساں کی میرے نا ویو کرایا، پھر اس توں بعد اساں سابقہ شیر آباد عبداللہ نگر اساں گئے ہاں، اس جگہ پروں تساں کی منگلا ڈیم نا ویو کرایا۔ پھر اس توں بعد اساں اتھے موجود ہاں شاوے پر، اس جگہ پروں منگلا ڈیم نے حوالے نال سارا ویو تساں کی کرایا جی۔ اے دربار نے حوالے نال، دربار نے ارد گرد پانی آئی گیا، اے تساں کی اساں ویو کرایا سارا۔ امید کرساں کہ تساں کی ساری کوشش، ساری ویڈیو پسند آئی ہوسی ہے جی۔ تے باقی انشاءاللہ اس طرح دیاں سوہنیاں سوہنیاں پیاریاں ویڈیو تساں کی سارے اس یوٹیوب چینل نعمان شوکت ولاگ پر ملیاں وی ہن اور ملیاں رہسن بشرطے زندگی۔ تے باقی ہن تساں کولوں اجازت گھنساں جی، انشاءاللہ ایک نئی ویڈیو، ایک نئے ولاگ نال تساں نال ملاقات ہوسی ہے جی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔